ای محمد رحیم خان نا نواسہ خالصہ اٹ۔ ننا علاقہ خضدار توتک ٹی 2011 18 فروری نا شام کہ پاکستان نا فوج اور ایجنسی نا بندغ آک گھیرہ ءِ خلکر اور صوب ئنا وختی فائرنگ نا توار مسک، نن کل تغان بش مسن، پدا ہران کہ مش تا دا سائیڈ ای سائیڈ مچ آ فوج ئنا بندغ آک گھیرہ کرینو اور صوب ئنا مدا مدا شار ٹی پیہار کل اراتے پٹسا کریر۔ بندغ آتے کل ءِ ہرفسا درسا قبرستان نا مون آ مچ آ شار ئنا نرینہ آتے دریر مچ کریر۔ اور کنا پیرہ محمد رحیم خان مسجد ٹی اسک، صوب ئنا نماز کہ ہناسس، پدا نن ہران کہ او لیٹ کرے بتو مسجد آن، اودے ہموکا مسجد آن دریسر۔ اور مچٹ آن پد فائرنگ نا توار مسک، پدا فائرنگ تو اوار راکٹ آتا توار مسک۔ کنا الہ شہید نعیم ءِ اور اونا کزن یحییٰ سنگت تا مسک، او ہڑتوم آتے ہموڑے مشن نا کڈی ٹی او شام ئنا خاچوک اسر، ہموڑے اوفتے شہید کریر۔ اور نیاڑی تو ایلو کریر، بھاز بدتمیزی کریر، چناتے خلیفیر، پچ آتے گڑاتے پیڈی تان کشار، خسار، ارائے مچ آ چیکنگ کریر اور پدا ننے کل ءِ نت شپاد اراغان کشار۔ صوب ئنا وختی اسک، پِر ئنا ٹائم اسک، پِر ہم کننگ اسک بھاز۔ ننے اراغان کشار، ننا سیال آتے اراغا راہی کریر، پدا اراتے مچ آ ہشار۔ اور آپریشن دیگر نا ٹائم اسکا چلینگا، کل اراتے پٹار، کل علاقہ والا تو بدتمیزی کریسر، نیاڑی تے چناتے خلیفیسر، ہر اراغان نرینہ آتے گرسا، خلسا کشاسر، بھاز ظلم اٹ کشاسر نرینہ غاتے۔ کنا تاتہ نا مسہ مار اسہ وار آ دریر، اوفتے لچہ غاتے ٹی گرسا، اوفتا زی it jump خلسا، اوفتے گراسو دریسر۔ اور کنا ماما ءِ اراغان ہم زور اٹ گرسا کشار۔ کنا بھلا اماں قرآن شریف ءِ تورے، قرآن شریف ءِ مون آ تہ توریسس، پاریسس کنا چناک ہچ گناہ کتنو، اوفتے ہم زور اٹ اراغان گرسا کشار دریر۔ اینو دے اسکان اوفتا ہچ درک افک۔ دا آپریشن دے ئنا 5 بجے اسکان چلینگا، ہندن علاقہ نا نیمہ بندغ آتے دریر۔ اور زیادہ تر اراتے ٹی نیاڑیک سلوک بچار، اور خاص کر محمد رحیم خان نا فیملی ٹی خالی نیاڑیک اسر، اونا نہ نواسہ غاتے الار، نہ ماتے الار، اسہ مار اس تہ شہید کریر، جند تہ ہم الار، اونا اراٹی خالی نیاڑیک اسر، اور نن نیاڑیک ہم تینا سیال آتا اراٹی اٹ وخت اسکان رہینگانہ۔ آپریشن ٹی ننا 35 بندغ دریر، ہمو ٹائم آتا دا کل ننا تینا بندغ اسو، کزن، خڑک ئنا سیال، کل تین پہ تین اسن، دا 35 بندغ دریر۔ اور مسہ دے آن پد گڑاس بندغ الار، واپس چار تو آن پد گڑاس بندغ الار اور اسٹ نا لاش ءِ بٹیر، اونا پن شہید مقصود اسک، او ہم ننا بھاز خڑک ئنا کزن اسے۔ اور اوکا پد داسہ 16 بندغ ننا دے اسکان افس۔ چار بندغ تہ توتک نا آپریشن آن مست دریسر اور نو بندغ توتک نا آپریشن ٹی دریسر، گڑاس الار، لیکن نو بندغ دے اسکان الیتنو اور مسہ بندغ توتک نا آپریشن آن پد دریر۔ ننا اراتے ہم ہشار۔ اوکان پد آپریشن مس چٹا، منہ وخت مسک، گڑاس بندغ ءِ الار اور اسہ بندغ اس چار تو آن پد شہید کریر، شہید مقصود قلندرانی، اودے چار تو آن پد شہید کریر، لاش ءِ تہ کوئٹہ ٹی بٹیسر۔ اور اوکان پد ہندا دا ننا 16 بندغ او دے اسکان ہلنگوکو۔ اور توتک آن ہندن 2013 نا، 13 اسک، ہمو سال ٹی توتک آن مژی آن اجتماعی قبر، اسہ قبر ٹی بھاز قبر، بھاز لاش بٹیسر اور اوفتا چہرہ غاتے خراب کریسر و خالی ہڈ بچاسر، گڑاسے نا ایلو لاش آک بچاسر اور چہرہ غاک تے ہچ ظاہر الوس۔ او گڑا ننے خبر اف ننا بندغ آک ہم ہموفتے ٹی اسر یا ننا بندغ آک دائسکا زندہ ءُ۔ نن دائسکا ننا زندگی ہندن انتظار ٹی گدرینگ ٹی۔ اور ہمو لاش آک کہ توتک آن خننگار، اجتماعی قبر آک، ہموفتان خالی ارٹ نا ڈی این اے ٹیسٹ ءِ دریر خضدار ٹی کریر، ایلوفتا ٹیسٹ آتے ڈی این اے ٹیسٹ کننگ کہ پاکستان نا فوج الیتو، ہچ خبر تمتو کہ او دیر اسر، دیر نا ارانا بندغ آک اسر۔ اور ننا ہرا کہ بندغ آک داسہ ہلنگوکو، کنا بھلا ابا، کنا لمہ نا باوہ انتظار انتظار ٹی اونا ارا مار ہلنگوکو، ہموڑے آپریشن ٹی دریر تہ او انتظار انتظار ٹی بسترہ غا مسہ سال تما، آخیر آ فوت کرے دا دنیا غان ہنا تینا اولاد آتا انتظار ٹی۔ اور ننا علاقہ نا بھاز آ بندغ آک ہندن ہرا کہ ہلنگوک ءُ، اوفتا باوہ لمہ غاک یا تو ذہنی مریض ءُ، ڈپریشن نا شکار ءُ، یا تو بس ہندن انتظار انتظار ٹی بیمار مسر ہنار۔ توتک نا آپریشن آن پد محمد رحیم خان نا خاندان ءِ بھاز تنگ کریر، نن کہ اوڑے ڈغار ءِ تنگ کریر، اسہ جاگہ اس ننے الیتوس۔ ننا سیال آتا اراغا الیتوسہ ننے، اور آپریشن آن پد شفیق بسک، مچ آ شار ءِ ہلکک، مش تا تینا بندغ آتے تولفے، روڈ آتا چیک پوسٹ خلکسس، پورا علاقہ شفیق نا دوٹی ئس، فوج ئنا شفیق نا دوٹی ئس۔ اوار تماسر، ننا زندگی ءِ بھاز اوڑے علاقہ ٹی عذاب کریر۔ شام ئنا بسرہ، ننا اراغا ٹک ٹک کریرہ، ننا اراٹی نرینہ کس الو، ننے تنگ کریرہ بھاز۔ دے آن ہم ننے نہ سیال آتا اراغا الارہ، نہ پیشن خضدار آ ہننگ کہ دانگ اینگ ہننگ کہ ہر ٹائم ننے آ نظر تخاسر، بسرہ چڑہ ننے تنگ کریرہ، چناتے پیشن ہننگ کہ الیتوسہ تنگ کریرہ۔ اور آپریشن نا 1.5 سال اسکان نن اوڑے بھاز عذابی اٹ زندگی گدریفین، اوکا پد نن پیش تمان، اینو دے اسکان نن مہاجرت نا زندگی گدریفنگ ان۔ اور آپریشن آن پد ننا مخلوق، ننا بندغ آک بھاز متاثر مسر، انتئے کہ ننا بندغ آتے دریر، بھاز آتا باوہ ءِ دریر، اونا چناک چنکو چنکو چنا اسر، the time scan او باوہ نا سیخا غان محروم مسر، اور دچہ ہرا طریقہ اٹ او تینا زندگی ءِ گدریفنگ ٹی ءُ۔ کس تینا اولاد نا انتظار ٹی اور کس تینا باوہ نا انتظار ٹی، اور کل آن بھلا گڑا کہ او چناتان اوفتا باوہ نا سیخا ءِ ہلکر، باوہ غاتان اوفتا اولاد آتے ہلکر، ایلم تان اوفتا کوپہ غاتے ہلکر۔ ننا بندغ آک بھاز متاثر مسر دا گڑا غان۔ چنکا چنکا چناک ہرا طریقہ اٹ تینا زندگی ءِ گدریفنگ ٹی ءُ۔ اوکان پد ہم نن ایلو عدالت آتا ہنان پیشی تخار، ایلو کریر ریفیر ننے، ننا بندغ آک اسلام آباد آ ہنار، کوئٹہ غا ہم ہنار، خضدار ٹی ہم بھاز کوشش کریر، لیکن ننے ریفیر ہچ نتیجہ اس بتو۔ اور ریلی گڑا کننگ کہ ننے الیتوسہ، علاقہ غان پیش تمنگ کہ دھمکی تسرہ، ایلو کریرہ کہ ریلی کریر، ایلو بندغ آتے نم ہم دیرہ احتجاج، ریلی، پریس کانفرنس دہنو گڑاس کننگ کہ ہم ننے اینو دے اسکا ہچ الیتوس۔ دا 13 سال ننکہ بھاز بھلو انتظار نا وخت اس مسنے۔ دے اسکان ننے ہچ خبر اف کہ ننا بندغ آک زندہ ءُ، اریر یا افس، نن اوفتے کہ انتظار کین یا نن اوفتے کہ مرگ تورن۔